گلو دادا آهي گلو دادا. منهنجي علائقي ۾ ڪنهن کي به ايتري طاقت ناهي جيڪو منهنجي علائقي ۾ اچي سگهي. ڪهڙو معتبر آهي جيڪو منهنجي علائقي ۾ ان ڇوڪري کي تاڙ پيو هڻي. ان کي آئون ڏسي ڇڏيندس. توکي ڇا جي لاء تاڙ هئي؟ تون ويو قرضي؟ نه. پئسا گهري؟ نه نه. پوء توکي ڇا لڳر تاڙ هئي؟ بس غريب آهي انهي ڪري ماري هليو. غريب آهي؟ ها. آئون پاڻ پناهه ٿو وٺندوسين تون کٽڪو ئي نه ڪر. اڙي تو هن کي ڇا جي لاء ڌڪ هنيو؟ ها مون هنيو. تون وري ڪهڙو معتبر آهين؟ توکي خبر ناهي ته آئون گلو دادا آهيان، گلو دادا. پوء آئون ڀڄان ٿو. اڙي هيء ته هاڻ ڀڄي ويو، هاڻ ڇا ٿيندو؟ پوء هل، تون کٽڪو نه ڪر، آئون ويٺو آهيان اڳيان، تون رڳو اڳيان هل. هن کي ڳولي ڳولي آئون پاڻي ٿو مارايان، تون رڳو هل. هلو، ڪٿي؟ ها. اي نه نه، سچي ٻڌايان؟ اي يار مون کي ٻڌائين ها ڪو. اڙي ڏاڍو مزو اچي وڃي ها لاء اي اکين مٺين يڪدم ڏاڍو مزو اچي ها اهڙو مزو اچي وڃي ها. ڇا ڪريون يار اي موقعي مهل اسان کي ياد ڪرين ئي ڪونه ٿو. صفا ڪو بيڪار ائين. هي ايڏو معتبر ٿي ويو پاکي کي پاڳل هڻي آ. اڙي هو بيٺو آ نه ايڏو معتبر هلي. يار ڪنهن ڪم جو ڪونهي يار. ايڏو معتبر هي چپل هنيو اٿئي. اي بابا آئون يار فون تي پيو ڳالهايان آئون توکي چپل ڪيئن ٿو هڻندس يار. پوء هي چپل تنهنجو آ ٻيو ڪنهن جو آ. يار. يار ظالمن مون کي ته اڄ جهوري ڇڏيو نڀاڳي چمپل الائي ڪيئن هئي يار هنن ته ماري چيلون ٻيلون جهوري ڇڏيون. هنن ته مون کي ظالمن ڏر ڪڍي ڇڏيا الائي هي ماري چمپل ڪيڏانهن وئي. هڪڙي چمپل پئي آهي ٻي ڪيڏانهن وئي. نانگ به مري ويو ۽ لٺ به بچي وئي. توکي خبر نه ڏس ڪيئن پلاند ٿيندا آهن. ائين پلاند ٿيندا آهن ائين. هل.